بسم الله الرحمن الرحيم. هذا الرابط أفضل رابط لتكسب منها الأرباح من طريق انترنت. ما نطول عليكم، بسرعة يعني بنعمل هذا الرابط. أخلي لكم الرابط بصندوق الوصف وأول التعليق. الاسم، تكتب الاسم والكنية والإيميل والرقم السري وتضغط على تسجيل. أول ما تضغط على تسجيل وإنشاء، ماشي، تدخل على إيميلك، يجي لك هذا الإيميل، تضغط عليه ضغطة واحدة، ماشي. لما ضغطت عليه ضغطة واحدة يعطيك هذه اللوحة مباشرة. بعد ما أعطاك اللوحة تعمل حسنا، هذا بأنه أنت حاليا الموقع مفتوح معاك للشغل، يعني تشتغل فيه براحتك. وهذا الموقع موقع يعني حقيقة هذا الموقع موقع فظيع، يعني أنت تستنى من تنتظر من اليوتيوب كل يوم 5 سنت، سنتين، 3، 10 أو ما في، أو يسحب اليوتيوب. بس هذا الموقع يعني أنت كل يوم تقدر يعني إذا تشتغل فيها شغل تمام تكسب منها مبلغ كويس، ماشي. وإحنا نعمل لكم الطريقة، كيف تبدأ الشغل بهذه المنصة وكيف تربح أرباحك وتسحب أرباحك أقصد يعني. وهذا اللينك اللي يشارك معاك أنت مثلا تخلي بالصندوق الوصف عندك أو تعطيه لأصدقائك، كل ما يشاركون من هذه الطريقة اللينك أنت تستفاد منها يعني 10 سنت كمان. يعني إن شاء الله كيف تبدأ بالأرباح منها بصورة يعني قانونية وصحيحة، وكيف تسحب فلوسك منها. أول ما نبدأ هذا لوحة القيادة. خلينا نقول أنت تقدر بأنه هذني كله تقدر مثلا هون 38 سنت، 18 سنت، يعني شغلات بسيطة فقط تكتب تسجيل دخول عليهم. مثلا خلينا ندخل على هذا، ماشي. اكمل الشرط الحصول على الأموال، هذا مكافآت بعد التسجيل يعني تفتحها، ماشي. هذا تبع اكس بوكس وبلاي ستيشن وجيم بلاي، شغلات كثيرة. وتسجل وتكتب تسجيلك وتدخل عليهم. يطلب منك مثلا تلعب هذا اللعبة أو تكمل هذا اللعبة أو أي شيء، يعني شغلات هيك بسيطة أنت تخلصه وتحصل يعني كم نقطة أنت تحصل عليه على المبلغ، ماشي. هاي نقطة. نروح على دراسات واقتصاديات دراسة. خلينا ندخل هون شوف يعني الطرق البسيطة للحصول على السنتات. يعني ننتظر من اليوتيوب باليوم 5 سنت، 10 سنت ولا موجود، وبالأخير يمكن طار وما طار. أنت لا تدخل على هذا، لأن هذا الشخص عنده مثلا لا تدخل، لازم هذا السايت عندك 40 مثلا مشترك بهذه الصفحة، هذا لا تدخل عليه. هذا يعني كثير فيه ما مسموح لك. لو فرضنا ندخل على شارك هذا، خلينا ندخل عليه. بدأ الاستبيان، شوف 16 سنت. شو المطلوب منك من تحصل على هذا 16 سنت؟ بدأ استبيان، نضغط عليه ضغطة واحدة. مثلا هذا هل تقوم ب... خلي لحظة، هل تقوم بمعظم التسويق في متاجر عبر الانترنت؟ هذا هو الثلاث اختيارات في متاجر الانترنت، كلاهما على قدر المساواة، كلاهما على قدر المساواة. هذا انت جاوبت على سؤال واحد، تنزل تحت هذا واحد واحد، كل واحد فيها سؤال انت تكمله، ماشي. وبعدين التالي، ماشي. يعني كم شغلة موجودة انت تكمل. ندخل على هذا، ماشي، حتى يعني يكون عندكم معلومة فيها. هذا خلي هذا فتح معانا. ما مدى سعادتك لكونك أنت؟ أنا أحب نفسي، أنا أحب نفسي معظم الوقت مثلا. هذا انا اخلي احب نفسي مثلا. انت حر في الجواب يعني، بس الجواب يكون شوية مقنع. بس انا لا احب نفسي على الاطلاق، هذا يعني منطقي. انت كل ما عليك تدخل على هذه الصورة، تخلص واحد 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 واحد، تخلص وتضغط على التالي. ماشي، شوف هذا كل ما تضغط عليه تكبر السنت هذا تحت. اكمل المكافأة يقول لك. كل ما تمشي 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 لحد ما توصل لك على 20 30 دولار لأسرع وقت وبسيط، الطريقة جدا عادي. يعني مثلا انت خلصت المهمات هذني، يعني فيها كثير، يعني اذا انت تحب تستمر فيها والله افضل يعني. وطريقة الدفع من طريق PayPal كمان. هذا هو. خلينا نشوف، ندخل على اختبارات المدفوعة مثلا. هذا نفس، شوف هذا اختبارات المدفوعة، اختبارات القصيرة، محاولة غير محدودة، حصل على حصتك 40. هذا يعني يشير هذا إلى مقدار ما يمكنك تحقيقه اليوم من الاختبار. يعني إذا أنت تجتهد تحصل على هذا المبلغ. ابدأ وراح ما تخسر شيء. ابدأ الاختبار من تحت، 8 سنت الاختبار. هذا فتح معنا الأسئلة. ماشي، عملنا بالعربي. في عصور القديمة كان يعتقد أن هناك 4 فضائل كاردينالية، أي من هؤلاء الأربع يأتي أسهل بالنسبة إليك. لقد قرأت السؤال، أظهر لي الاختيارات. مثلا الشجاعة والقوة هذا يعني أنت تقرأ شو اللي يعجبك أنت تختاره. أنا ما أريد أن أطول يعني كثير. الحكم والحذر والقدر، هذا يعني بالتوازن، يعني أنت تختار على شيء من هذين القبل. مثلا أنا أختار جميل بشكل عادل، هذا خلي هذا وخلاص. تنزل تحت تضغط على هذا، تحب كولا بيبسي، تحب أديداس، تحب أي شيء، تضغط على واحد واحد وتخلص. استمر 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 لحد ما تخلصها. طريقة الدفعات خلينا ننزل تحت. هذا إعدادات الدفع. أنت إعدادات الدفع هون تكتب ال PayPal مال تبعك، ماشي، الايميل والاسم ال PayPal هذا يعني بتدخل عليه، تثبته، وبعد ما كملت الطلب انت تحصل على دفعاتك. يعني اول ما تطلب الدفعة تنتظر 10 ايام الى 15 يوم يوصل على حساب. ارسل مقطع الفيديو مثلا، ارسل مقطع فيديو. انت هذا الفيديو مثلا تصور محتوى صفحتهم وتشرح هيك شرحات يعني طالبين منك كم شغلة لتكملة الفيديو تعملها وتنزلها وتحصل على مبلغ من المبالغ، يعني 35 مثلا او دولار، دولارين، 5 دولار مثلا تحصل على هذا الفيديو مثلا اللي انت تشجعهم حسب الطلبة. اذا انت وصل اشتراكاتك الى 1000 شخص وكذا، هم يتفقون معك يعني على المبالغ، مثل تكون مثل انت متاجر، يعني متاجرة عالية بالنسبة لهم، انه يحسبوا لك حساب اخر، مو مثل هذا يعني تبلش من اول. انت بس تبلش من اول اواش حتى تتعلم منها وشوف شو المطلوب منك. حتى انت يوميا قاعد على اليوتيوب، يعني انت فصلت اليوتيوب من اول للاخير ومنتظر سنة وتنتظر 1000 مشترك و4000 ساعة، وبعد بالأخير سنتات، سنتين ثلاثة، سنتين ثلاثة راحوا وطاروا باقوا، يعني تنتظر شهور ما تكمل 100 دولار. ماشي، بس هذا إذا بربع اليوتيوب تشتغل فيه تتعلمه يجيك مصاري 10 15 20 ضعف يوتيوب. أنا أنصحكم بأنه تشتغلون بهذه الشغلات كمان، يعني للمبتدئين، لأن مو للتجار هذا الشغلة. ماشي، أنا أخلي لكم رابط الصفحة. اول ما تضغط عليه تعمل عملية تسجيل الدخول بالسهولة وتفعل على جيميلك وخلص، بلش بهذا الشغل. ان شاء الله اشوفكم في الفيديوهات القادمة، لا تنسونا بال like والاشتراك من فضلكم. السلام عليكم ورحمة الله وبركاته.